السلام علیکم سنگت، جیویں کہ تہاکوں پتہ ہے، میں تہاݙا بھرا کے جے اکبر۔ اڄ اساں آئے کھڑے ہیں ہیں ٹائم چائنا والے روڈ دے نال، جیڑھا دریائے ستلج نے جیڑھے پل کوں ایویں آکھو گھانگھا کر ݙتے۔ تہاݙی زندگی دی فل ٹائم خیر ہووے۔ پہلے تاں سب توں پہلے جیڑھا قصور ہے ملک کرار لانگ صاحب دا ہے، جیڑھے ساݙے ایم پی اے ہن، انہیں جیڑھا نا اے ساݙے روڈ کوں بݨوایا ہا، اوندی وجہ توں ݙیکھ سڳدے وے اتھوں گر ترٹا پئے۔ ایݙوں گیس دیاں لائناں وی نکتیاں پئن، خراب تھی ڳئن، انہیں ول گیس اتے فٹ کر ݙتے اے چائنا والے روڈ دے اتے۔ لیکن چائنا والا جیڑھا پل ہا، او بالکل ایویں آکھو چس نہیں سی کیتی، او ترٹ ڳیا۔ تہاݙی زندگی دی خیر ہووے۔ لیکن پتھر سٹے نے، بند کرݨ دی وݙی کوشش کیتے نے، بند نہیں تھیا۔ پاݨی اوویں جاری ہے سپیڈ اچ جیویں ہا۔ تے انہیں کول جیڑھے بند نہیں تھیا، ہݨ او پروں دریا دا ٹکا جیڑھا تھیا کیتا نے بھٹیں، کیونکہ نوراجے بھٹے دا بند خود تروڑیا ڳیا ہا، ترٹا کائنا ہا، کیونکہ اساں اوکوں خود ٻدھی کھڑے ہاسے، ٻہوں ہی مضبوط ترین بند ہا۔ لیکن اوکوں ہک کاوڑ دے وچ ہک ٻئے دی آکھو جیویں آ ڳئے ڄٹ کاوڑ وچ، انہیں جیڑھا نا بھن سٹیے بند کوں۔ لیکن اوندی وجہ توں ݙیکھو پورے علاقے نابود تھی ڳئے۔ اے جیکا پاݨی ہے وے، اے ݙیکھو، اے سیل تھئے پئن، پمپ شمپ ریسکیو والے آئے کھڑے ہن، فائر بریگیڈ والے۔ تے ݙیکھو اے پتھریں دے ٹرک ہی آئے کھڑے ہن، تہاݙی زندگی دی خیر ہووے۔ تے ایں روڈ دے پروں ساݙیاں وستیاں ہن جنہاں بالکل اساں نہیں ونڄ سڳدے۔ اگر ویندے وی ہیں تاں اتوں ٻیڑیاں ترا تے آ ویندے ہیں۔ ساݙی وستی ایویں آکھو نہیں نظردی۔ تہاݙی زندگی دی فل ٹائم خیر ہووے، اتنا حال تھی ڳئے۔ کیونکہ پروں جیڑھا ہے نا، جیڑھا دریا ستلج ہے بالکل نال ہے، اتھوں کر بالکل نال ہے۔ جیویں ٹکا ݙتے نے، پاݨی بالکل رکیا کھڑا ہا، سپیڈ اچ ہے، ساݙیاں وستیاں بالکل ختم تھیاں ڳئن۔ تاں لہذا تساں اے میری ویڈیو کوں شیئر کریسو، مریم نواز تک پڄے، او ساݙے نال ہیلپ کرے، ساکوں نویں مکان بݨا تے ݙیوے، ساکوں ٻی کہیں شے دی لوڑ کائنی۔ باقی سنگت ساݙی ویڈیو کوں شیئر کریسو، تہاݙا کمال محبتاں ہوسن۔